ہے، سب توں افضل ذیشان اللہ۔ تے جڳ تے بھیڄے قرآن اللہ، بہشت دے اندر درخت لڳدے، جݙاں توں آہدیں سبحان اللہ، ول تیݙی مرضی ہے۔ تھئے وعدے کوں ترائے ݙینہہ آپ نبھا چھوڑے، تہاکوں سمجھ نہ آوے، اساں سوہݨے نبی پاک دے معجزات ہن۔ تھئے وعدے کوں ترائے ݙینہہ آپ نبھا چھوڑے، ڳوہ جئیں جانور کوں وی کلمہ پڑھا چھوڑے، ہک پیالے کھیر دے نال اشفاق حضور 70 صحابہ کوں رڄا چھوڑے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق تے آ رہیا۔ یا علی، یا علی، یا علی۔ تھئے استاد جی حکم کریندے پن جو ایہو جیڑھا سوہݨے نبی پاک دے معجزات والا جملہ ہے، ذرا دوبارہ سݨواؤ چا۔ ثواب دی خاطر اللہ پاک ایں معجزات دے صدقے چاچا جی کوں جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے چا۔ تھئے وعدے کوں ترائے ݙینہہ آپ نبھا چھوڑے، ڳوہ جئیں جانور کوں وی کلمہ پڑھا چھوڑے، ہک پیالے کھیر دے نال اشفاق حضور 70 صحابہ کوں رڄا چھوڑے۔ نئیں نکلدا پاݨی انگلی توں، تے جئیں پنج چشمے چلائے ہتھ حضور دا ہا۔ سئیں ہتھ جو پھیرے ٻکری تے، ایݙا کھیر آئے ہتھ حضور دا ہا۔ نئیں بلف بݨدیاں کدی کھجور دیاں چھڑیاں، جے بݨ بلف ڳئے تاں ہتھ حضور دا ہا۔ وچ مدینے اشفاق کھجور دا باغ، ہک پل وچ تیار جو تھئے ہتھ حضور دا ہا۔ جیکوں جیکوں اپݨے والد نال ٻہوں پیار ہے، او ذرا میرے جملے تے ذرا توجہ کریسن جو میں انہاں کوں اے جملے سݨاوݨ واسطے کوئی ہݨ کوشش کریندے ہیں جو کیکوں پیار ہے، ذرا توجہ کریسن۔ پیو آسرا ہوندے پتراں دا، تے نال ہوندے سر دا تاج۔ پیو جیندا ہووے دنیا دے، تے بندہ کردا سو سو راج۔ اوئے منگ رب توں دعا، پیو ماں کیتے، تے حضور کوں ݙے کے لاج۔ ہے وی محنت ٻڈھڑے بابے دی، کھا ٻہندائیں روز اناج۔ تے پیو پتراں کیتے دنیا جان۔ توجہ کرو ذرا۔ پیو پتراں کیتے دنیا جان، تے ہر مشکل سر تے چیندے۔ پیو پتراں کیتے دنیا جان، تے ہر مشکل سر تے چیندے۔ کر کر مزدوراں لوکاں دا اولاد دا پیٹ پلیندے۔ او پئے چھالیندے ہن تلیاں دے، تے ایں حال اچ وقت نبھیندے۔ عرفان زمانہ کیا ڄاݨے، کیویں پیو اولاد پلیندے۔ جہیں واسطے ٻیٹھے مونجھے ہیں کیوں جو ساݙے سر دا وارث سئیں ٹر ڳئے۔ جیڑھی رونق ہئی ساݙے ویہڑے وچ، کر سنڄیاں ساریاں جائیں ٹر ڳئے۔ تے پیا جگر اساں اشارہ تھیندا پئے، میکوں لڳدا پئے آخری جملہ اپݨے پیر امام حسین دی شان پیش کر کے ذرا توجہ کریسو تے میں عرض مکمل کریندا پئیاں جملے اتے ذرا۔ سݨے وطن دے لوک آہدے پن کون اصلی سردار مدینے دے، جئیں رنگ وچ آمد تھئی ہے، ہل ڳئے مینار مدینے دے۔ سادات دے غم وچ نظردے ہن، تے غمگین بازار مدینے دے۔ او انسان تاں عامر چت رہ ڳئے، رُنے در دیوار مدینے دے۔ حسین زندہ ہے، حسین کا شان زندہ ہے، ہر مسجد میں جو ہو رہی ہے اذان زندہ ہے، صدقہ حسین کا اشفاق آج بھی غیرت مند کا ایمان زندہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہݨی حاضری پیش فرمیندے پئے ہن بھائی محمد اشفاق تبسم صاحب۔ اے چھڑی نعت نہیں پڑھدے، نعت لکھدے وی ہن۔